أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الدعوات في الأوقات. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى بابىدۇر، ۋاقىتلاردا دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابۇ ئەسمائىللاھى تائالا دېگەن چوڭ مەزمۇندىكى مۇشۇ بىر كىتاب، بۇنىڭ ئۈستىدە كېتىپ بارتۇق. ھازىر ئەمدى ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە پەسىل باركەن. شۇ پەسىلنىڭكى ئاخىرقى پەسىلدە، يەنى بابتا، بابۇ ما يەقۇلۇ ئىندەس ساباھى ۋەل مەسائى ۋەل مەنامى دېگەن بىر بابقا كەلگەنتۇق. ئۇنىڭكى ھەدىسلىرى، ئۇنىڭغا ئالاقىدار بولغان ھەدىسلەر تۈگىدى. ئەمدى يەنە بىر بابقا كەلدۇق. ئۇ قاۋۇلسا، ئەمدى بۇ كىتاب ئەسمائىللاھى تائالا بولغاندىكىن، ئاللانىڭكى گۈزەل ئىسىملىرى. شۇ گۈزەل ئىسىملىرى بولغاندىكىن، گۈزەل ئىسىملارغا لايىق قانداق قىلىش كېرەك؟ دۇئا قىلىش كېرەك ئەمدى. دۇئا قىلىش بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى بىر سۈپىتى نېمىتى؟ مۇستەجىب. يەنى دۇئا قىلغان ئادەمنىڭكى دۇئاسىنى ئىجابەت قىلىدىغان، ھەم مۇئتى، ھەم ئۇنى نېمە قىلىدىغان؟ بېرىدىغان. قانداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنى بېرىدىغان. سوئال سورىغان ئادەمگە بېرىدىغان. يەنى ئاللا تائالا راھمان، رەھىم، ۋەدۇد، مۇشۇنداق زات بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۆزىمىزنىڭكى قۇلچىللىقىنى، بەندە ئىكەنلىكىنى ئاشكارا قىلىش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ شۇ سۈپىتىنىڭكى، مانا، ئۇ ئاللانىڭكى شۇ سۈپەتلىرىنىڭكى مەزھەرلىرى ئاشكارا بولۇش ئۈچۈن دۇئا قىلىشىمىز شۇ كېرەكتى. ئەمدى شۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ بۇ توغرىلىق ئالدىنقى بابلاردا ھەدىسلەر نېمە قىلدى؟ تۈگىگەن بولدى ئاساسەن. ئەمدى يەنە بىر بابقا كەلدۇق. ئۇ باب، مانا، ۋاقىتلاردا قىلىنغان دۇئا. ئەمدى يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە دۇئا قىلىشنىڭكى پەزىلىتى ۋە ئۇنىڭغا بولغان ئىنسانغا، ئىنسانلارغا بولغان تەسىرى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى ھەدىسلەر ئۇ تۈگىگەنتى. ھازىر ئەمدى ئۇنىڭ ئالدىدىكى، مەسىلەن، ئەتىگەندە ۋە ئاخشامدا. ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەسلى بۇ ۋاقىت. ۋاقىت بولغاندىكىن شۇ ۋاقىت ئاشتاق بولۇپ قالغان بولسا، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا قايسى دۇئا، قايسى زىكىر تەسبىھنى ئېيتىش توغرۇلۇق مانا ئۇ ھەدىسمۇ شۇ تۈگىدى. ھازىر ئەمدى ما يەردە ۋاقىتلاردىكى قىلىنغان دۇئالار دېدى. ۋاقىتلار قىلىدىغان دۇئا دېگەندىكىن، ئەسلى ۋاقىت دېگەن بىر زامان دېگەن گەپ. زامان، بۇ ۋاقىت قارىغان ۋاقىتتا زامان، ھېلىقى زامان سەل ئام، ۋاقىت سەل ئۇنىڭدىن قىسقىراق بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى ۋاقىتكى، يەنى ئۇ قاۋۇلسا، ئەتىگەندىكى ئاخشامدىن باشقا يۇقىرىدىكى، مەسىلەن، ئەتىسى ئاخشىمى ئۇخلىدى، قوپتى دېگەن مۇشۇ ۋاقىتلاردىن باشقا يەنە بىر ئىنسانلارنىڭكى قىلىدىغان بىر ۋاقىتلىرى بار. بىر ئىشلارنى قىلىدىغان بىر ئىشلىرىچۇ بار. مانا شۇ ئىشلارنى بولغان ۋاقىتتا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىنسانغا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر يېڭىلىق بولىدۇ. مانا مۇشۇ يېڭىلىق بولغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ يېڭىلىقنىڭكى سەۋەبىدىن ئۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ دۇئاچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇ يېڭىلىقنىڭكى ئۆزى بۇ يەردە ۋاقىتتىن خالىيچۇ بولمايدۇ. مانا ئىنسان دېگەن ۋاقىت، زاماننىڭ ئىچىدە نېمە قىلىدىغان گەپ؟ ياشايدىغان گەپ. مانا زاماننىڭكى ئىچى ھەم مانا ۋاقىتنىڭ ئىچىدە ياشىغان بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ۋاقىتتا قىلىنغان نېمە؟ دۇئا. ئەسلى ۋاقىتتا، پالان ۋاقىتتا ئا دۇئانى قىلىمىز، مالا پالان ۋاقىتتا ما دۇئانى قىلىمىز دېگەنلىكتىن، ئۇ ۋاقىتقا، ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىنىڭكى كاتتا ئىكەنلىكى بۇ يەردە نېمە ئەمەس. شۇ ئىنسانلارنىڭكى شۇ ۋاقىتتا قىلىنغان بىر قىلىقى بار. شۇ ئىنسانلارنىڭكى شۇ ۋاقىتتا مانا ئالاقىدار بولغان، چېتىقلىق بولغان بىر ھالىتى بار. شۇ ھالەتتە مانا ئاللا تائالاغا ناھايىتى بەك ئىلتىجا قىلىدىغان، قەلبى ئۇنىڭغا بەك سۆيۈنىدىغان، شۇنىڭدەك شۇ ۋاقىتلارنىڭكى، شۇ ئالاقىدار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى كەلگۈسىدىكى ئىشلارغا مانا نېمە بولىدىغان، مانا ئاجايىپ تەسىر قىلىدىغان. مانا مۇشۇنداق بىر ھالەت بولغاندىكىن، بۇ ھالەتنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا بولغاندىكىن، شۇ ۋاقىتتا قىلىنغان دۇئا قانداق بولىدۇ دەپ، بۇ يەردە نېمە قىلغان، ئۇنىڭغا بابچۇ قويغان. ئەنە شۇنداق بىر ھالەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىنسانلار، مەسىلەن، سەپەر قىلدى، كەلدى، مەسىلەن، ئەر-ئايال يېقىنداشچىلىق قىلدى، ياكى بولمايدۇ، بىر نەرسىنىڭكى ئاۋازىنى ئاڭلىدى دەيلى. مانا بىر خاپىلىق بولۇپ قالدى، يا غەم-ئەندىشە، يا مۇسىبەت يەتتى. بۇ ھەممىسى ئىنسانلارغا نىسبەتەن بولغان بىر ھالەت. بۇ ھالەتنىڭكى ئۆزى بۇ بىر ۋاقىتتا بولىدۇ. شۇ ۋاقىتتا بولغاندىكىن ما ئېتىبارى بىلەن ئاندىكى بۇ يەردە نېمە دېدى؟ ئەۋقات، يەنى ۋاقىتلار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق ھالەتلەر، يەنى مۇشۇ ۋاقىتنىڭ ئىچىدە بولغان ھالەتلەرنىڭكى بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن، قانداق دۇئانى قىلىڭلار دېگەن، قانداق زىكىر تەسبىھنىچۇ ئېيتىڭلار دېگەن، شۇنىڭغا ئالاقىدار بولغان ھەدىس مانا تۆۋەنكى بابتا نېمە قىلىنىدۇ؟ ئۈچ پەسىلدە مانا دېيىلىدۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر جەزمەن سىلىنىڭكى بىرىڭلار قاچانكى ئىرادە قىلسا، شۇكى كەلگەي، ئول بىرىڭلار ئۆزىنىڭ ئەھلىگە كەلگەي. يەنى ئۆزىنىڭكى ئايالىغا يېقىنداشلىقىنى كېلىشنى ئىرادە قىپتۇ. يەنى كۆڭلىدە باركەن. كۆڭلىدە بولسا، يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىرىڭلار شۇ ۋاقىتنى ئىرادە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تۆۋەنكى گەپنى دېسە. نېمىنى دېسە؟ بىسمىللاھى، ئاللاھۇممە جەننىبنە شەيتانە ۋە جەننىبىش شەيتانە ما رەزەقتەنا دېگەن مانا مۇشۇ دۇئانى دېسە، قانداق بولىدۇ دېسە، جەزمەن شەن ئەگەر تەقدىر قىلىنسا، شۇ ئىككى ئەر-ئايالنىڭكى ئوتتۇرىسىدا بىر بالىنى شۇ قىلغان ئىشىدا، شۇ ئىككىسى قىلغان ئىشىدا، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر بالا تەقدىرچۇ قىلىنغان بولسا، زەرەر قىلمايدۇ، بۇ بالىغا شەيتان مەڭگۈ زەرەر قىلمايدۇ. زىيان يەتكۈزەلمەيدۇ. شەيتاننىڭ قىلىقىنى قىلىدىغان، مانا شەيتانىي قىلىقلارنى قىلىدىغان، شەيتانىي ئىنسانلارغا ئەگىشىپ شۇ ئىشلارنى قىلىدىغان، مانا ئۇنداق بىر ئىش، مانا ئۇ ئادەمگە، ئۇ بالىغىچۇ ھەرگىزچۇ بولمايدۇ. ناھايىتى سالىھ، مانا مۇتتەقى، ئاتا-ئانىسى نېمە دېسە ماقۇل دەيدىغان، ۋاپادار، ھەق بىلەن ناھەقنى بىلىدىغان، مانا دىننى ياخشى كۆرىدىغان، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدىغان، ئاتا-ئانىسىنى ياخشى كۆرىدىغان، رەسمىي مانا ئىسلام دىنىمىز كۆرسەتكەن پەرزەنت بولۇشتەك ئاشۇنداق بىر پەرزەنت بولۇشچۇ كېپچۇ چىقىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ بىر نېمە ئۇ؟ ھالەت. شۇ بۇ ھالەتنىڭ ئۆزى قانداق ۋاقىت بولىدۇ؟ يەنى ئۇ بىر ۋاقىتنىڭ ئىچىدە بولىدۇ. يەنى مۇشۇنداق بىر ھالەت يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشنىچۇ دېسە دەيدۇ ئەمدى. مانا ئۆزىنىڭكى ئەھلىگە، يەنى ئەھلىگە ئايالى دېگەن گەپ، بۇ يەردە ئايالى دېمەي، ئۇنى نېمە قىلسا، يەنى كىنايە. كىنايە بىر ھۆرمەتسىز بولىدۇ، شۇڭا ئايالى دەپ نېمە قىلسا، شۇڭا بۇ يەردە ئەھلى دېگەن گەپچۇ شۇ ئەمدى. ئەمدى بىسمىللاھى دېدى. يەنى بىسمىللاھى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى ئىسمى بىلەن باشلايمەن دېگەن گەپ. ئەمدى بۇ ئىرادە قىلىپ نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. چۈنكى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى مانا نېمە بىلەن باشلاش كېرەك؟ بىسمىللا دەپچۇ باشلاش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ ئۇنىڭدىنچۇ، ئۇنىڭغىچۇ بۇيرۇغان. ئانداق بولغاندىن كېيىن ئادەتتىكى مۇشۇ ئۆزىنىڭكى مانا شەخسىي، يەنى مۇشۇ ئىشنىمۇ ئۆزىنىڭكى شەھۋەت ۋە نەپسىنى قاندۇرۇشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنىمۇ يەنە نېمە دېيىش كېرەك؟ بىسمىللا دەپچۇ باشلاشچۇ كېرەك. مانا بىسمىللا دەپ باشلاپ نېمە دەپتۇ ئۇ ئادەم؟ ئاللاھۇممە جەننىبىش شەيتانى. جەننەبە يۇجەننىبۇ تەجنىب دەيدۇ. يەنى جەنەب دېگەن بىر تەرەپ دېگەن گەپ. يەنى يىراق دېگەن گەپ بولىدۇ. ئى ئاللا، بىزنى شەيتاندىن نېمە قىلسىلا؟ يىراق قىلسىلا. جەننىبىش شەيتانى. بىزنى. جەننىبىش شەيتانى. جەننىب نا دېگەن ئۇ بىرىنچى مەپئۇل بولىدۇ. ئەش شەيتان نېمە؟ ئىككىنچى مەپئۇل. ئانداق بولغاندىن كېيىن يىراق قىلسىلا بىزنى نېمىدىن؟ شەيتاندىن. يەنى شەيتاننىڭكى نېمە قىلىشتىن؟ ئازدۇرۇشىدىن. شەيتاننىڭكى ھەر قانداق مۇشۇنداق خاتا بىر ئىشنىچۇ قىلىشتىن. مانا بۇ جىنسىي مۇناسىۋەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شەيتانىي قىلىقلارچۇ بار. ئادەمنىڭكى ئىنسانغا لايىق بولمىغان، مەن ئىنسان دەيدىغان، بولۇپمۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دەيدىغان كىشىلەرگە مانا لايىق بولمىغان، كۇپۇردىن دورايدىغان، شەيتاندىن دورايدىغان، شەيتاننىڭ قىلىقىنى قىلىدىغان ھەر قانداق بىر رەسۋا ئىشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزغا ئۇيغۇن بولمىغان ئىشنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ شەيتانىي قىلىق. مانا مۇشۇ ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شەيتاننىڭ قىلىقى بار. مانا ھازىر دۇنيادا ھەر خىل ھېلىقى پاسكىن رەسۋا، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ كەتتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن شۇ ئىشنىمۇ بىزدىن نېمە قىلسىلا؟ يىراق قىلسىلا. بىز ئۇنداق بىر ئىشنى قىلماي، ئىنسانغا لايىق، مانا مۇئمىن، مۇسۇلمانغا لايىق بولغان مۇشۇ ئىشنى، شۇنىڭغا لايىق بولغان ئىشنى شۇ قىلايلى. يا ئاللا، مۇشۇنى مۇۋەپپەق قىلسىلا دېگەن دۇئا ئەمدى. مانا دۇئا. ۋەينا، ئى ئاللا، بىزنى شۇ ئىشنى قىلغان ۋاقتىمىزدا بىزنى شەيتانىي قىلىقلاردىن يىراق قىلسىلا. شەيتانغا ئەگىشىپ بولغان ھەر خىل سەت ئىش، گەپ-سۆز، بۇنداق قىلىشى بىزنى نېمە قىلسىلا، ئۇنى يىراق قىلسىلا. ۋەينا جەننىبىش شەيتانە ما رەزەقتانا. ۋە يىراق قىلسىلا سىلەر شەيتاننى. كىمدىن؟ ئانداق بىر نېمەسىدىنكى، ما دېگەن ئىككىنچى مەپئۇل، رىزىق بەردى سىلەر بىزگە. مانا بىزگە رىزىق بەرگەن بىر نەرسە بار، ئۇ قاۋۇ. مانا مۇشۇ ئىككى ئىشنىڭكى ئۆزىدىن، ئىككىمىز بىر يەرگە كەلگەننىڭ ئۆزىدىن بىزگە رىزىق بېرىدىغان بىر بالا بار. مۇشۇ بالىنىڭكى ئۆزىنىمۇ مانا شەيتاندىن نېمە قىلسىلا، يىراق قىلسىلا، شەيتاندىن يىراق قىلسىلا، بۇ بالىمىزغىمۇ ھەر قانداق ۋاقىتىمىزدا شەيتانىي قىلىق، شەيتانىي مانا ۋەسۋەس، شەيتاننىڭ كەينىگە ئەگىشىدىغان، ھارام ئىشنى قىلىدىغان، مانا مۇشۇنداق ھەر خىل گۇناھ مەسىيەتنى قىلىدىغان، شەيتانىي قىلىقلارنى قىلىدىغان مۇشۇنداق ئىشنى ئۇ بالىمىزدىن نېمە قىلسىلا، يىراق قىلسىلا دېگەن گەپ. مانا مۇشۇ دۇئانى دېسە. مانا مۇشۇ دۇئانى دېسە دېگەن گەپ. دېمىسە مەيلى. دېمىسە بۇنىڭكى زىت بولۇپ قالىدۇ. شۇڭا دېمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەر-ئايال قىلىنغان شۇ جىنسىي مۇناسىۋەتنىڭ ئىشىنىڭكى ئۆزىمۇ شەيتانىي قىلىق ئارىلىشىپ قالىدىغان گەپ. بولمىسا ھالال ئەر-ئايال، ئۇنىڭكى بىر يولى بار، ئۇنىڭ بىر ئۇسۇلى بار. ئۇ ھېلىقى، ئۇ خاتا ھەر خىل ئىشچۇ بولمايدۇ. ئۇ تۈپتىن نېمە؟ ئۇ خاتا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا نېمە دېدى؟ نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم. يەنە شۇنىڭدەك، يەنە ئاللا تائالا نېمە دېدى؟ يەنىكى، يسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض دېگەن مانا مۇشۇنداق نېمە بار، ئايەتلەر بار. مېنىڭكى ئايالىمكەن، مېنىڭكى ئېرىمكەن دەپ كەلسە-كەلمەس، ئۇ چاغدا ۋاقتى قانداق بولسا قىلىدىغان ئىش يوق. ئۇنىڭ يولى بار. شەرئىيدە كۆرسەتكەن نېمە بار؟ يولى بار. شۇ بويىچىچۇ قىلىش كېرەك. بۇ مانا جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭكى ئىسلام دىنىمىزدىكى نېمە ئۇ؟ ئاداب-ئەخلاق. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك ئەمدى. مانا مېنىڭ ئايالىم، مېنىڭ ئېرىم دەپ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھارام بولىدىغان ئىش بار. مەسىلەن، ئايال ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يېقىنداشلىق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ نېمىگە ئاپىرىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندە كۇپۇرنى قىلىققا ئاپىرىدۇ. كۇپۇرنى قىلىققا. بۇ نېمە ئۇ؟ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى دېگەندەك، فاجتنبوا دېگەن ئايەتكە ئاساسەن بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك ئۇ ئەر-ئايال يېقىنداشلىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئەييەن بىر جاي بار. شۇ يەرگىچۇ قىلىش كېرەك. نساؤكم حرث لكم. مانا ھەرس دېگەن، يەنى نېمە ئۇ؟ مۇئەييەن بىر تېرىيدىغان بىر يەر بار. ئۇنىڭكى غەيرىي بولغان نەرسە بولغان. ئاشۇنداق جايغا كېلىپ قالسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، كىمكى ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ئارقا تەرىپىگە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كاپىر بولۇپ كەتتى دېگەن تەھدىت ھەدىسى بار. بۇ نېمە ئۇ؟ مېنىڭ ئايالىم قانداق قىلسام مەيلى دەپ، يەنە ئەر ئايالغا نىسبەتەن ئاشتاق قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئايال ئەرلىرىگە نىسبەتەن يەنە باشقا قىلىقلارنى ئاشۇنداق، بولمىغان بىر ئىشلارنى ئاشۇنداق، ئاشتاق قىلسا، ئۇمۇ نېمە ئۇ؟ خاتا. بۇ شەيتانىي قىلىق. مانا مۇشۇ ئىشتىمۇ شەيتان ئارىلىشىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن كۆڭلۈم تارتتى، ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ، مەن ھايۋانىي، شەھۋانىي، شەيتانىي بۇنداق بىر قىلىقلارنىڭكى ئۆزىدىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدىن نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىشچۇ كېرەك. مانا بۇنىڭدىن ئاللادىن نېمە قىلىشىمىز كېرەك؟ تەلەپچۇ قىلىشىمىز كېرەك. يەنە شەيتاننىڭكى ئۆزى. شەيتاننىڭكى ئۆزىنى بىزگە رىزىق بەرگەن ئاللا. مانا بۇ ئىشنىڭكى نىكاھ قىلىشتىكى يېقىنداشلىقنىڭ ئاساس بىر مەقسەت نېمە قىلىش؟ ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئۆزىدىن نەسىل قالدۇرۇش. بۇ مەقسەت قىلىنىدۇ. ئاساسىي غايىچۇ بۇ. توي قىلىشنىڭكى. ئەمدى توي قىلىشنىڭكى نىشانى ئۆزىنىڭكى مۇشۇ يەر شارىدا بىر نەسلىنى قالدۇرۇش، بىر پارچىسىنى قالدۇرۇپ قويۇش. بۇنىڭغا ئەگىشىپ ئاندىن كېيىن ئاللا ئەر-ئايالدا بىر-بىرسىگە مانا ھۇزۇر-ھالاۋەت ئېلىش، لەززەت ئېلىش دېگەندەك بىر نېمەتنى بەرگەن. بۇنىڭدىن نېمە قىلىش؟ ئۇنىڭدىن ھۇزۇر، ئۇنىڭدىن پايدىلىنىش. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئەر-ئايال ئىككىسى ئەمدى ھارامدىن ساقلانغان نەرسە، ھارامدىن بولغان نەرسىنىڭكى ئۆزىنى قىلىپ قېلىشتىن نېمە قىلىش؟ ئۆزىنى پاكلاش. مانا ئەر-ئايال ھەر ئىككىلىسى شۇ ئىش بولسا، بۇ ھارامنىڭ ئىشىنىڭ نېمىسى بۇ قانداق بولىدۇ؟ ئىككىسىنىڭكى ئەر-ئايال ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئىش بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىككىلا تەرەپنىڭ مەنئى ئېشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇرالماي ھارام ئىشنى قىلىپ قالىدۇ. ئەمما بۇ ئىش چىقىپ، يەنى، ھەر ئىككىلا تەرەپتىن ئۇ چاغ بولسا، ئۇ ھارام ئىشقا قالايدىغان ئىش شۇ تۈگەيدۇ. مانا مۇشۇنداق نېمىلەر بار، پايدىلارچۇ بار. ئەمدى شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن ئاللا ئاساسەن نەسىل قالدۇرۇش بولغاندىن كېيىن، بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا نەسىل قالدۇرۇش جەريانىدا ئاش بېرىلگەن ئاش بالىنىڭكى ئۆزىنى شەيتانىي قىلىقتىن نېمە قىلسىلا، مانا دۇئاچۇ، مانا يىراقچۇ قىلسىلا دەپ دۇئا قىلىش. مانا جەزمەن شەن، ئەگەر ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا شۇ قىلىقتا بىر بالىنى تەقدىر قىلىنسا، ئەمدى ئەر-ئايال داۋاملىق ئىككىسى بولغان ۋاقتىدا ئۇنداق ھېلىقى، بۇ، يەنى ھامىلىدار بولۇش، يەنى ئۇ ئىش بولمايدۇ. شۇ ئاللا تەقدىر قىلغان شۇ قېتىمقى ئىشتا بولۇپ قالسا، بىر بالا بولىدىكەن دەپ ئاشۇ قېتىمقى ئىشتا ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئەمدى زەرەر قىلمايدۇ شۇ بالىغا شەيتان. مەڭگۈ دەيدۇ. مەڭگۈ زەرەرچۇ قىلمايدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى بالىمىزنىڭكى مانا رەسمىي ئوبدان سالىھ بىر بالا بولۇشى ئۈچۈن مۇشۇ دۇئانى قىلىش كېرەك. مانا شۇ ئايالنىڭكى رەھىمىگە شۇ ئەرنىڭكى مەنىسى چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللانىڭكى مانا بىسمىللا دەپ باشلاش. مانا ئەڭ مۇھىم. بىسمىللا دەپ باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشكەن شۇ مەنى، ئۇچقاشقان مەنى ئەر ئايال، ئايالنىڭ ئىككىسىدىكى شۇ چاغدا ئاللانىڭ ئىسمى بىلەن ئۇچقاشتى. ئۇندىن كېيىن ئۇنىڭغا قارىتا مانا مۇشۇ قىلىقتا ۋە بېرىلمەكچى بولغان بالىنىڭ ئۆزىدە شەيتانىي قىلىقنىڭ بولماسلىقىنى تەلەپ قىلدى. بۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ مەنى ئاندىن كېيىن؟ تۇنجى قېتىم ئىككى ئۇچقۇشۇپ، جان ئاشۇ بىرلەشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشتىن ئاللادىن تەلەپ قىلغاندىن كېيىن، بۇ بالىنىڭكى باشلىنىشى رەسمىي ئوبدان بالا بولىدۇ. ئاندىن كېيىن ئوبدان بولغاندىن كېيىن بېشىدىن تارتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاخىرغىچە ئۆلگۈچىلەر، ئاندىن كېيىن ئاللا ئۆمۈر بەرسە، ئۇ بالىدىن ناھايىتى ئوبدانچۇ، ياخشى بالا بولىدۇ. مانا ھارامنى، ھالالنى، دۇرۇس، دۇرۇس ئەمەسنى بۇنىچۇ بىلىدۇ. ئادەمدەك ياشايدىغان، مانا ئىنساندەك ياشايدىغان بىر ئەخلاقلىق بىر بالىچۇ بولىدىغان گەپ. ئەمدى بىز مۇشۇ دۇئانى قىپتۇ، ئۇ ئىش بولماپتۇ، مەسىلەن. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى بۇ بىر دۇئا. مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنىڭكى ئىجابەت بولۇشى، مانا ئالدىنقى دەۋەت، دۇئا بابىدا دېيىلگەن بىر مۇنچە شەرت بار. ئۇ شەرت قاۋۇ؟ ئۇ ئادەم يەيدىغان، ئىچىدىغان، پايدىلىنىدىغان نەرسىنىڭكى ئۆزىدىن ئۇ ئادەم پاك بولۇشى كېرەك. گۇناھ، ھارام ئىشنى قىلىپ قېلىشتىن، يەپ قېلىشتىن بۇنىڭدىن ساقلانغان بولۇشى كېرەك. مانا مۇشۇ دۇئانىڭ ئىجابەت بولۇشى دەيدىغان بىر مۇنچە شەرتلىرى بار. شۇ شەرتنىڭكى ئۆزىدىن ئۇ ئادەم ساقلانغان بولۇشى كېرەك. ساقلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ دۇئا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ئىجابەتچۇ بولىدۇ. بولمىسا، قىلغىنى ھارام، ئەتكىنى ھارام، يېگىنى ھارام. مانا پايدىلىنىۋاتقىنى ھەممىسى ھارام. كىشىنىڭ ھەققى، يالغان گەپ تاپقان، مانا خەقنى قويۇپ تاپقان، خەقنىڭ ھەققىنى بەرمەي يەپ، ئاشۇنداقچۇ تاپقان پۇل. ئاشۇنداق تاپقان بىر مەنپەئەت. ئۇنداق بولسىچۇ؟ بۇ ھارامدىن ئۆسكەن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئاشۇنداق بولۇپ قالغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، 40 كۈنلۈك ئىبادەت مەقبۇل ئەمەس. شۇ قاتاردا دۇئامۇ مەقبۇل ئەمەس. مانا بۇ ئىشنىڭكى رەسمىي مانا ۋۇجۇد چىقىشى ئۈچۈن مانا مۇشۇ شەرتچۇ تېپىلىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ھەدىس ئۆزىنىڭ تەسىرىنىچۇ رەسمىي كۆرسىتىدۇ. رەسمىي كۆرسىتىدۇ. نېمە ئۈچۈن بالىلىرىمىز مانا كىچىك ۋاقتىدا نېمە قىلىپ، بىر مەن ئوقۇتساقمۇ بالا ئوقۇپ بولغاندىن كېيىن ناچارلىشىپ كېتىدۇ؟ نېمە ئۈچۈن؟ بىرسىگە مۇشۇ دۇئاغا دىققەت قىلمىغان گەپ. مۇشۇ ئاداب ئەخلاق بار. ئۇ ئېشەك ھايۋاندەك ئۇنداق قىلىدىغان ئىش يوق. مۇشۇ ئالدىدا ئاللانىڭ ئىسمى بىلەن بىسمىللا دەپ باشلاپ، ئاندىن كېيىن بۇ ئاداب قائىدىسى بار ئىسلام دىنىمىزدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ھېلىقى ئەر ئايال ئىككىڭلار يېقىندا چىققان ۋاقتىدا ئېشەكتەك ئۇنداق ئولتۇرغاندا بۇ ئىشنى قىلماڭلار دېگەن. ئىككىڭىز ئوتتۇرىسىدا ۋەسىلە، يەنى ۋاسىتە بولىدىغان ئىشلار بار، بۇنىچۇ قىلىڭلار دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ دۇئالار بار. مۇشۇنىچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن ئۇ بالىنىڭكى ئۆزى رەسمىي ئوبدانچۇ بالا بولىدۇ ئەمدى. ما يەردە ئۇ بالىغا شەيتان زەرەر قىلمايدۇ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شەيتانىي قىلىق، شەيتانغا ئەگىشىدىغان، شەيتانىي ئىنسانغا ئەگىشىدىغان بۇنداق بىر نەرسە بولمايدۇ. يەنى بىر تەرەپتىن بۇ بالىنىڭكى، يەنى ساراڭلىق، مىجەز ئەسكىلىك، مانا بىر ساراڭ، بىر روھىي كېسەل، بۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ دېگەن گەپ. ھەم شەيتاننىڭكى ئۆزى ئۇ بالىنى ئازدۇرىمەن دەپ نېمە قىلالمايدۇ، ئازدۇرالمايدۇ. ئۇ ئادەم تەقۋا، مۇتتەقى، مۇشۇنداق بالا بولىدۇ، يەنى ئادەم بولىدۇ دېگەن گەپ. يەنى تېيىنى ئۇ ئادەمنىڭكى، ئۇ بالىنىڭكى ھەم روھى ساغلام بالا بولىدۇ. ۋە يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەرتى دەيدى، دەيتتى، كەربتە، يەنى مۇسىبەت يەتكەن ۋاقتىدا. كۇربەت ۋە كەربۇن. كەرەبە يەكرىبۇ كەرب ۋە كۇربەتۇن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ مۇسىبەت يەتتى، ئېچىنىشلىق ئەھۋالى، مۇشۇنداق ناھايىتى ئېچىنىشلىق ئەھۋالى يەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمگە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، كۇربەتتە. يەنى ئېغىر بىر ئىش، ئېغىر بىر مۇسىبەت يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يەتكەن ۋاقىتتا دېدى. يەتكەن ۋاقىت بىر ھالەت. بۇ ھالەت بىر زاماندا بولىدۇ، ۋاقىتتا بولىدۇ. شۇڭا بۇ دۇئانى شۇ دېيىشى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض رب العرش الكريم دېگەن مەن مۇشۇ دۇئانىچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. مانا بۈيۈك، ھەلىم بولغان ئاللادىن باشقا ھېچقانداق بىر نېمە يوق، ئىلاھچۇ يوق. مانا رەببۇل ئەرشىم بولغان، مەن ئەرش ئەزىمنىكى رەب بولغان، مەن رەبتىن باشقا ھېچقانداق بىر ئىلاھچۇ يوق. مانا ئاسمان زېمىننىكى رەب بولغان ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھچۇ يوق. مانا ئۇ زات ئەرش كەرىمنىكى. ئەرش كەرىمنىكى نېمىسىدۇر ئۇ؟ رەببىدۇر دېدى. ئەرشى دېگەن بۇ قاۋۇ، مانا يەتتە قات ئاسماننىكى ئۈستىدە كۇرسى. وسع كرسيه السماوات والأرض. مانا كۇرسىنىڭكى ئۈستىدە نېمە بار؟ ئەرشى بار. مانا ئەرشى مانا ئەڭ چوڭ، كائىناتتىكى ئەڭ چوڭ بىر مەخلۇق. ئاللا تائالانىڭ ياراتقان بىر مەخلۇقى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەرشىنى دېيىشى شۇ. شۇنىڭكى رەببى بولغاندىكىن ئەرشىنىڭكى تەھتىدىكى نېمە؟ كۇرسى. كۇرسىنىڭكى تەھتىدىكى يەتتە قات ئاسمان. يەتتە قات ئاسماننىڭكى تەھتىدىكى، مەسىلەن، دەيلى، مانا يەر شارى، مەسىلەن، قۇياش، ساما يولى، قۇياش، قۇياشنىڭكى ئىچىدىكى يەر شارى، يەر شارىنىڭكى ئىچىدىكى ۋە بارلىق نەرسە ئۇ نېمە بولىدۇ؟ ئاللانىڭچۇ، ئاللا نېمىسى بولىدۇ؟ ئۇلارنىڭكى رەببى بولىدۇ. چوڭنىڭ بولغان يەردە بىر تەرىقە بىلەن كىچىكنىچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئېغىر بىر مۇسىبەتكە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن سىزنىڭكى بېشىڭىزغا مانا مۇشۇنداق بىر دۇئانى قىلسىڭىز، ئاللا تائالا رەسمىي كەلگەن مۇسىبەت شۇنداق ئېچىنىشلىق، شۇنداق قايغۇ-ھەسرەتكە چۈشۈرىدىغان شۇنداق بىر ئەھۋاللارنى ئاللا تائالا مانا يوقچۇ قىلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزمۇ مانا مۇشۇنداق بىر ئەھۋاللارغا يۈز بەرسەك، مانا بىزنىڭكى ھازىر كەلگەن، بېشىمىزغا كەلگەن مۇسىبەت ناھايىتى ئېغىر. بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە توغرا كەلمەيدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇئانى ئوقۇساق، رەسمىي ئاللا تائالا ئۇ بىزدىن بۇ مۇسىبەتنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرۈۋاتىدۇ. خوش، ئۇنداق بولسا ئوقۇيلى. نېمە ئۈچۈن كۆتەرمەيدۇ؟ بۇ يەردە دۇئا مۇشۇ زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنىڭكى نېمىنى، ئاشۇ روھىيىتىنى ۋە تەسىرىنى كۆرسىتىدىغان بىردىنبىر شەرت، مانا ئالدىنقى دەرسلەردە دېگەن، شۇ ئادەمنىڭكى ئۆزى قەلبى پاك، جىسمى پاك، مانا ھارامدىن ساقلانغان، كىيگەن نەرسە ھارام ئەمەس، ئىچكەن، يېگەن، پايدىلانغان نەرسە ھارام ئەمەس. ئۇ ئادەم گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى قىلمىغان بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ دۇئا ئۆزى نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەسىرىنى كۆرسىتىدۇ. بىز شۇنداق ئوقۇيلى، نەچچە ئادەم ئوقۇيدۇ ئىنشائاللا. بۇ نېمە ئۈچۈن بولمايدۇ؟ ئەمدى يەنە بىرسىگە، ئۆزىمىزنىڭكى شەخسىي ۋە جامائەت شەكلىدىكى بولغان بىر خىل ئىشلىرىمىز بار. خوش، بەزى ئادەمنىڭ بۇ دۇئانىڭ شەخسىي ئىشى ھازىر بولۇشى مۇمكىن. ئەمما جامائەت شەكلىدە ئۇنداق بولماسلىقى مۇمكىن. چۈنكى جامائەت شەكلىدە بولغاندىن كېيىن كۆپ سانلىق ئېتىبارى بىلەن بۇنداق بولغان ئىشلارنىڭ ئۆزى ھەممە ئىنسان شۇ كۆپ سانلىق ئاشۇ دۇئاغا لايىق بولغان بىر شەكىلدە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئىجابەتچۇ قىلىنىدۇ ئەمدى. ئۇنىڭ ئىچىدە ھەر پاسىق، ھەر ئوغرى، ھەر قىمارۋاز، ھەر ھارام ئىشنى ئاشۇ مېنى مەن ھازىر توغرا دەپ، ئۆزىنىڭكى ئۆرەت جايلىرىنى ياپمايدىغان، ئۆرەت جايلىرىنى ياپماي شۇنداق ھالەتتە يۈرگەن بولسا، ئۇنى مەدەنىي دەپ ئەڭ ياخشى كۆرىدىغان. ئەمما قاپانغان، ھىجابلانغان مۇشۇنداق ئاياللارنى كۆرسە، ئۇنى سەت كۆرىدىغان ھالەتتە بولغان بىر جەمئىيەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ جەمئىيەتكە بۇنداق ئاللانىڭكى ھەرقانچە بۇ دۇئانى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ قىلسىمۇ، ئۇ تەسىرىنىچۇ كۆرسەتمەيدۇ. مەقبۇل بولۇش ئۈچۈن جەزمەن ھارام، مەسىيەت ئىشتىن، يېيىشتىن، قىلىشتىن، ئېيتىشتىن، خەقنىڭ ھەققىنى يېۋېلىشتىن، ئىسلام دىنىغا سەت كۆرۈشتىن، مانا كەمسىتىشتىن، ھاقارەتلەشتىن ئۇ جەمئىيەتنىڭ ئومۇمىي ئىنسانلارنىڭ كۆپ سانلىقى بۇنى ساقلىنىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ تەسىرچۇ كۆرسىتىدۇ. بۇ تەسىر كۆرسىتىپ، ئىلگەركى ئۈممەتلەرگە، يەنى بىزنىڭ ئالدىمىزدىكى ئۆتكەن كىشىلەرگە ئەينەن شۇ بولغان 1400 يىلدىن ياقى، يەنى 1300 يىلدىن ياقى شۇ ئىسلام دۇنياسى ھەممىسى بولغان. بىر كاپىر قىلىپ بۇ يەردە نېمە قىلالمايتتى؟ بۇنچىلا ھازىرقىدەك ئېزىپ، بۇنچىلا ئۇنداق بىر خارلاپ، بۇ ئۆلتۈرۈپ نېمە قىلسا مەيلى دەپ، مۇسۇلمان بولغان دۆلەت دەپ قىلغان ئادەم كارى بولمايدىغان، بۇنىڭدا ھېسسىياتى ئۆلگەن، ۋىجدانى ئۆلگەن بۇ ھالەتچۇ بولۇپ باقمىغان. مانا ھارۇن رەشىدنىڭكى دەۋرىدە مۇشۇ ھىندىستاندا بىر ئايال ئاشۇنداق بىر ۋارقىراپتىكەن. مۇشۇ ھېلىقى ھىندىلار تۇتۇۋېلىپ تۈرمىدە. شۇ نالىسى شۇ قانداق يەتكەنكى، مۇشۇ ئادەم يەتكۈزۈپتىكەن. ئەمىر مېنى قۇتقازسۇن دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكەر باشلاپ ئەكىرىپ، بۇنى شۇ قۇتقۇزۇپتىكەن. شۇ دەرىجىدە. ھازىرچۇ؟ ھازىر كۆزىگە تىقىپ، ئاش كۆزى كۈندە تىقىپ، ئاش شۇنداق قىلسىمۇ بۇنى كۆرمەسكە بولىدۇ. ئۇنىڭكى ئىمانى، ۋىجدان ئۆلگەن. ھېچكىم بۇنى بىلمەيدىغان ھالەتكە كېلىپ قالغان. ھا، نېمە ئىش دېدى. ئۇنداق بولۇپ قالغاندىكىن بۇ بىر ھارام. ئۇنى سۈكۈت قىلىپ تۇرۇشنىڭ ئۆزى بىر مۇسۇلمان شۇنداق ئازاب-ئوقۇبەت، ئېچىنىشلىق ھالەتتە دىنى دەپ ئاشۇنداق رەسۋا بولۇپ، ۋەيران بولۇپ، خار بولۇپ قېلىشنىڭكى ئۆزى، ئۇنى بىلىپ تۇرۇپ قېلىشنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ نېمە، ئۇ نومۇس ئىش. ۋە بۇ ۋىجدانى، ئىمانى ئىش نېمە ئۆلگەن. بۇنداق ئادەمگە بۇ دۇئا ئىجابەت بولامدا؟ شۇڭا ھەرەمدە قىلغان دۇئامۇ ئىجابەت ۋار، ۋار، نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ ئادەم ئاش يىغلاپ قىلسىمۇ، نېمە ئۈچۈن دۇئا ئىجابەت بولمايدۇ؟ ئەمدى دۇئا ئىجابەت بولىدۇ، يۇقىرىقى ھەدىس دېگەندەك. بۇنىڭ جەزمەن پايدىسى بار. سۇلايمان سۈرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ سۇلايمان. مانا تىلىشىپ قالدى ئىككى ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىككى ئادەم تىلىشىپ قالدى. ۋاھالۇكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئولتۇرغۇچى ئىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى ئادەمنىڭ بىرسى يەنە بىرسىنى ناھايىتى غەزەپ قىلىنغان ھالەتتە تىللاۋاتىتتى. كى جەزمەن قىزىرىپ كەتكەن ئۇ ئادەمنىڭ يۈزى. مانا ئاچچىقى كىرىپ، تازا تىللاپ نوقۇغان ۋاقتىدا يۈزى قىپقىزىل كېتىدۇ ئادەمنىڭ. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بىز ئولتۇردۇق، بىرىمىز تىللىشىپ، ئاشۇنداق ۋارقىرىشىپ، ئاشۇنداق شۇ قىلىپ كەتكەنتى. قىلىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھوي دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن، بىر سۆزنىكى، ئەگەر بۇ سۆزنى ئۇ ئادەم دېسە، مانا ئۇ ئادەمدىن يەنە ئاچچىق كەلگەن نەرسە كېتىپ قالىدۇ. ئۇ ئاچچىق بېسىلىدۇ ئۇ گەپنى، دېدى. دېگەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم. مەن شەيتان رەجىم بولغان، مانا شەيتاندىنكى ئۇ قوغلانغان، ئاللانىڭكى دەرگاھىدىن، رەھمىتىدىن قوغلانغان، مانا مۇشۇ شەيتاندىن ئاللاغا نېمە قىلىمەن؟ بېقىنىمەن. ئاللا نېمە قىلسۇن؟ ساقلىسۇن. تەلەپ قىلىمەن، دەپ مانا، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىمنى ئوقۇسا، مانا ئاش ئاچچىق ھازىرچۇ نېمە قىلىتتى؟ كېتىتتى، دېدى. ئەمدى بۇ، چۈنكى ئادەمنىڭكى مۇشۇ ئاچچىقى كېلىشنىڭكى ئۆزى ئۇ شەيتانىي بىر قىلىق. بۇ شەيتاننىڭ ئىشى. شەيتاننىڭ ئىشى بولغاندىكىن، شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم، ماڭا يا رەسۇلاللا، ماڭا ۋەسىيەت قىلسا دېگەن ۋاقىت نېمە دېگەن؟ لا تەغدەب دېگەن. ئۈچ قاتا. ئاچچىقىڭ كەلمىسۇن، غەزەپ قىلما، ۋارقىرىما، جارقىرىما دېگەن. چۈنكى غەزەپ ئاشۇ ئاساسەن بىر خاتا ئىشلارنىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭ ئاساسىي مەنبەيى. بېشى ئۇ. شۇ ئاچچىق كەلگەندىن كېيىن ئۆزىنى تۇتالماي شەيتانغا ئەگەشكەنلىك. شەيتانغا ئەگەشكەندىن كېيىن ئاشۇ ۋارقىراپ مۇسۇلماننىڭ ئۆزى قېرىندىشىنى تىللىغانلىق، كەمسىتكەنلىك، ئارقىدىن بېرىپ ئۇرغانلىق، مۇشۇ ئەڭ نېمىگە ئاپىرىدۇ، ئەنە چوڭ گۇناھقا ئاپىرىدۇ. بۇ شەيتانىي قىلىق. شۇنىڭ بىلەن دېدىلەر، ئەتراپىدىكى ساھابىلەر ھېلىقى ئادەمگە، ئايا، ئاڭلىمىدىڭمۇ سەن، ئاڭلىمامسەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن گەپنى ئاڭلىمامسەن؟ دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، ئىننى لەستۇ بىمەجنۇنى. جەزمەن مەن ساراڭ ئەمەس، دېدى. يەنى بۇ گەپنىڭكى ئۆزىنى ئاشۇ ۋارقىراپ، جارقىراپ قالغاننىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئويلاپ قالدىكى، يەنى شەيتان نېمە؟ ساراڭنىڭ قىلىقى. ئانداق بولغاندىكىن بۇ ساراڭلىقنىڭكى ئۆزى ما گەپنى دېسە كېتىدۇ دەپ قالدى. دېگەندىكىن بۇ گەپنى بۇ ئادەم نېمە قىلىپ، مەن بىر ساراڭ ئەمەس، بۇ گەپنى دېسەم ھازىر ۋارقىراپ، جارقىراپ، ساراڭ ئەمەس، مەن بىر ئىنسان دەپ، مەن مۇشتاق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئا گېپىگە ئۇنىمىدى. ئەمدى بۇ كىم ئۇ؟ بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ ئادەملەرنىڭ ئۆزى بىرسى مۇناپىقتى دەيدۇ. نىپاق. بۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، يەنە بىرسى بۇ بەدىۋى بىر ئەرەبتى. بەدىۋى بىر ئەرەب بولغاندىكىن بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتكە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇزۇر، ئاشۇ ھۇزۇردا تۇرۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دىنىي ئەھكام ۋە تەبلىغاتنى ئېلىپ، ئاشۇنداق قىلسىمۇ بۇ ئادەم بۇ ئىشتىن نېسىپنى ئالمىغان. نېسىپنى ئالماي، ئەخلاقى تېخى تۈزەلمىگەن بولغان بەدىۋى، ئاشۇنداق جابى بولغان نېمە ئۇ؟ ئەرەبلەرتى. ياكى بولمايدۇ بۇ مۇناپىقتى. شۇڭا بۇ گەپنى شۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەر قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئادەمنىڭ ئۆزى يا ئانداق مۇنداق دېمەپتۇ. شۇ دېمەپتۇ. بۇ ئادەم ئەمدى قوپۇپ، مەن ساراڭ ئەمەس دېگەندىكىن مەن ئۇ گەپنى دېمەيمەن مەن دېگەن گەپ بولۇپ، مۇناپىق دەيدۇ ئۇ گەپنىڭكى ئۆزىنى. مۇناپىق دېگەن شۇ. ئارانلا قىلسا، ئاشۇ ئىسلام دىنى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئىسلام دىنىنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مۇسۇلمان دىنىغا، ئىسلامغا ئېتىقاد قىلغان، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ھەر قانداق بىر نەرسىنى ئاساس قىلىپ تۇرۇپ، پۇرسەت تاپسىلا ئاشۇ يەردىن ھاقارەتلەپ قىلىدىغان، ئۆزىنىڭكى دۈشمەنلىكىنى چىقىرىدىغان بىر نېمە ئۇ مەخلۇق ئۇ. ئەبى ھۇرەيرە ئانداق بولغاندىكىن، بىر ئادەم ئاچچىقى كېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇرۇشۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېيىشكە كېرەككەن؟ ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېسە، ئۇ ئادەمنىڭكى مانا غەزىپىچۇ بېسىلىدۇ، ئۇرۇشچۇ توختايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئاڭلىساڭ سىلەر بىر خورازنىڭكى ئاۋازىنى، خورازنىڭكى قىچىرغان بىر ئاۋازىنى ئاڭلىساڭلار، ئاللادىن، شۇ ئاللانىڭكى پەزلىدىن نېمە قىلىڭلار؟ سوراڭلار. چۈنكى بۇ خوراز نېمىنى كۆرگەن گەپ؟ پەرىشتەنى كۆرگەن گەپ. پەرىشتەنى كۆرۈپ، شۇڭا ئۇ نېمە قىلىدۇ؟ شۇ خوراز مانا نېمە قىلىدۇ؟ قىچىرىدۇ. قاچانكى ئاڭلىساڭلار، ئېشەكنىڭكى ھاڭگىرىغان ئاۋازىنى ئاڭلىساڭلار، ئاللا تائالادىن شەيتانى رەجىمنىڭكى يامانلىقىدىن نېمە قىلىڭلار؟ پانا تەلەپ قىلىڭلار. چۈنكى بۇ ئېشەك شەيتاننىچۇ كۆرگەن گەپ. شەيتاننى كۆرۈپ شۇڭا ھاڭگىرايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئېشەك ھاڭگىرىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا شەيتاندىن، يەنى نېمە قىلىڭلار؟ پانا تەلەپ قىلىڭلار. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دەڭلار دېدى. ئەمدى خورازنى ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، خورازنىڭ ئاۋازىنى ئاڭلاشنىڭكى ۋاقىتنىڭ ئۆزى بىر ھالەت. مانا ئېشەكنىڭكى ئاۋازىنى مانا ئاڭلىغانلىق بىر ھالەت. بۇ نېمىنىڭ ئىچىدە بولىدۇ؟ بىر ۋاقىتنىڭ ئىچىدە بولىدۇ. مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرىشتەنى كۆرگەن بولىدۇ، مانا خوراز. پەرىشتەنى كۆرگەننىڭ ئۆزى بۇ يەردە پەرىشتە ئايا كېپتۇ دېگەن گەپ. يەر شارىغا چۈشۈپتۇ دېگەن گەپ. ئۇ پەرىشتەنىڭكى ئۇ يەر شارىغا چۈشتى دېگەن گەپ نېمە؟ ئاللانىڭ رەھمىتى چۈشتى دېگەن گەپ. ئاللانىڭ رەھمىتى چۈشكەندىكىن شۇ رەھمەتنىڭكى نېسىۋىنى ماڭا بەرسە يا ئاللا دەپ نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇئا قىلىپچۇ، مۇشۇنداق دۇئا قىلىڭ دېگەن گەپ بولىدۇ، پەزى دېگەن شۇ. مانا بۇ شەيتاننىڭكى، مانا ئېشەكنىڭكى بۇ ھاڭگىرىشنىڭكى ئۆزى، بۇ ئەڭ سەت ئاۋاز بولغان بولغاندىكىن، شەيتان دېگەن ئەڭ سەت. بۇ ئاۋازىمۇ سەت، ھەممە نەرسە سەت بولغاندىكىن، ئېشەكنىڭ ئاۋازىمۇ شەيتاننىڭ ئاۋازى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شەيتاننى كۆرۈپ ئېشەك ھاڭگىرايغان بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شەيتان كېپتۇ بىزنىڭ قېشىمىزغا دەپ، ئۇ چاغدا دەرھال شەيتاننىڭكى، مانا يامانلىقىنىڭكى، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. مۇشۇ گەپنى شۇ دەڭ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى مانا رۇس بولغان بولسا، ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئۈستىگە. ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىدە مانا رۇس بولۇپ، يەنى مىنىپ، رۇس بولغان بولسا، چىققۇچى بولغان ھالەتتە سەپەرگە. يەنى سەپەرگە چىقماقچى بولۇپ، ئېشەككە مىنىپ، يەنى تۆگىسىگە مىنىپ، راۋۇرۇس ئولتۇرۇپ، ئاشۇ مۇستەھكەم ئولتۇرۇپ، ئاشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ قاتار تەكبىر ئېيتتى. مانا بۇ بىر ھالەت. بۇ ھالەتنىڭ ئۆزى نېمىدە بولىدۇ؟ يەنى ۋاقىتتا بولىدۇ. مانا مۇشۇنى شۇ دەڭ دەيدۇ ئەمدى. سىزمۇ، مەسىلەن، تۆگىگە مىنەمسىز، ئېشەككىمۇ، ماشىنىغىمۇ، يا ئاپتوبۇس ياكى پويىزغىمۇ مىنىدىغان بىر نەرسىگە مىنىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا سىزمۇ ئۈچ قاتار نېمە قىلىڭ؟ تەكبىرچۇ ئېيتىڭ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ. ئاندىن كېيىن دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيتتى؟ سۇبھانەللەزى سەخخەرە لەنا ھازا ۋە ما كۇننا لەھۇ مۇقرىنىن ۋە ئىننا ئىلا رەببىنا لەمۇنقەلىبۇن دېگەن مۇشۇ ئايەتنىچۇ نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز قانداق بىر نەرسىگە مىنمەيلى، ئۇ مىنگەن نەرسىنىڭكى مىنىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تەكبىر ئېيتىپ، مۇشۇ دۇئانى، يەنى مۇشۇ ئايەتنى ئوقۇشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. يەنە دەپ، يەنە بۇ ئايەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئايەتنىڭكى مەنىسى، مانا پاكلايمەن ئانداق بىر زاتنىكى، يەنى ئاللانى پاكلايمەن. نېمىدىن؟ ئەيىب نۇقسان، ھەر قانداق ئاجىزلىققا ئاپىرىدىغان ھەر قانداق قىلىق سۈپەتتىن ئاللانى نېمە قىلىمەن؟ پاكىزلايمەنكى، ئاللا ئۇنداقچۇ ئەمەس. مانا ئۇ ئاللا شۇنداق بىر ئاللاكى، بىزگە بۇنى نېمە قىلىپ بەردى؟ بويسۇندۇرۇپ بەردى. بولمىسا تۆگىچۇ بىزدىن چوڭ بىر نەرسە. ئېشەكمۇ ئەسلى. مانا ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاتقا دەپ باققىلى. ئاشۇ بىزدىن نېمە ئۇ؟ يوغان بىر نەرسە. ئەسكىرىپ قالسا ھېچ كۈچىمىز يەتمەيدۇ. ئۇنى بىزگە نېمە قىلىپ بەردى؟ مۇسەخخەر قىلىپ بەردى. نېمىسىگە ماقۇل دەپ، كىچىككىنە بىر ئاغامچە بەردى. نېمە قىلساقلا ماڭىدىغان قىلىپ قويدى. وما كنا له مقرنين. بىز مانا ئۇ نەرسىگە بىز نېمە ئەمەس، كۈچىمىز يەتمەيتتى. بىزنىڭ نېمە قىلىمىز بولمايتتى؟ كۈچىمىز يەتمەيتتى. مانا كۈچىمىز يەتمەيدىغان، بىزنىڭ كۈچىمىزنى يوغان بولغان، كۈچ بولغان نەرسە بىزگە نېمە قىلىپ بەردى؟ ئاللا بويسۇنىدىغان قىلىپ بەردى. ئايزىگە ما، مايزىگە ما ئىشلىتىپ ئاشتاق ماقۇل دەپ. وإنا إلى ربنا لمنقلبون. جەزمەن بىز، بىزنىڭكى پەرۋەردىگارىمىز، رەببىمىز تەرەپكە جەزمەن نېمە قىلىمىز؟ يۆتكىلىمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا بىزنىڭ ئاقىۋىتىمىز يەنە ئاياغ يۆتكىلىپ سەپەر قىلىپ، ئۇلاققا مىنىپ، ئانى قىلدى، مانى قىلدى، يەنە ئەڭ چوڭ يول يۆتكىلىشى بار، ئىنقىلاب. ئۇ نەگە بولىدۇ؟ مانا ئۆلگەندىن كېيىن يەنە يېڭى بىر دۇنياغا بولىدۇكى، ئاللانىڭ قېشىغىچۇ بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئايەتچۇ ئوقۇيتتى. يەنە ئايەتنىڭ ئاخىرىدا يەنە بۇ دۇئانى قىلدىكى، اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطو لنا بعده. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل والمال. اللهم إني أعوذ بك. اللهم إني أعوذ بك من وحشاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل دېگەن مانا ئاش ئايەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، تەكبىر ئېيتقاندىن كېيىن ئايەتنى ئوقۇيدۇ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بىز مۇشۇنداق سەپەر قىلماقچى بولساق، مۇشۇنداق ماشىنا يا ئاپتوبۇس بىر نەرسە مىنمەكچى بولساق، مانا مۇشۇنىچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى بۇ دۇئادا، ئى ئاللا، سىلىدىن مۇشۇ سەپىرىمىزدە، بىزنىڭكى مۇشۇ سەپىرىمىزدە ياخشىلىقنى ۋە تەقۋا بولۇشنى سورايمىز. مانا سەپىرىمىزنىڭ ئۆزىدە ياخشى ئىشنى قىلىشنى، ياخشى ئىشقا ۋەسىلە بولۇشنى، ھەم ئاللادىن تەقۋا، تەقۋا كىشىلەرنىڭكى ئىشىنى قىلىدىغان، ھارام ئىشنى قىلمايدىغان مۇشۇ ئىشنى نېمە قىلىشنى بىز سورايمىز. ۋە ئەمەللەرنىڭ ئىچىدىن ئانداق بىر نېمە سورايمىزكى، سىز رازى بولۇڭلار. سەپەر جەريانىدا قىلىدىغان بىر ئىشلىرىمىز بار. شۇ ئىشلارنىڭ ئىچىدە سىز رازى بولىدىغان ئىشنى شۇ سورايمىز. ئى ئاللا، بىزگە، بىزنىڭكى مۇشۇ سەپىرىمىزنى بىزگە نېمە قىلىپ بەرسە، ئاسانلاشتۇرۇپ بەرسە، ھەييىن، ناھايىتى ئاددىي قىلىپ بەرسىلە، ئېغىر ئۇنداق مۈشكۈل سەپەرچۇ قىلمىسىلا. ۋە قاتلىسىلە، بىزگە بۇ سەپىرىمىزنىڭ يىراقلىقىنى قاتلاپ يېقىنچۇ قىلىپ بەرسە. يېقىن قىلىپ بەرسىكى، يەنى بىزگە ئۇنداق يىراق كۆرۈنىدىغان، يىراق بىلىنىدىغان ئۇنداق قىلىپ بەرمەي، بىزگە يېقىن بىلىنىدىغان، شۇنداق ئېغىر مۇشەققەت بولسىمۇ، ھېچقانداق بولمىدى دېگەندەك، ئاشۇنداق بىر ھالەتكىچۇ قىلىپ بەرسە. تاۋا يەتۈدەي قاتلىدى دېگەن گەپ، يەنە ئۇزۇن بولسا مۇنداق قاتلىدى. ئاندىن ئۇنى بۇ يەردە بۇ سەپەرنىڭ ئۆزى قاتلاپ، يەنە قىلىپ بەرسە دېگىنى، بىزنىڭكى تۇيغۇمىزغا شۇنداق بىر ئىشنى قىلىپ بەرسە، يەنى ئاشتاق، ناھايىتى سەپەر ئاددىي ئۆتتى، ناھايىتى يەڭگىل ئۆتتى دېگەندەك، مۇشۇنداقچۇ قىلىپ بەرسە، كۆڭلىمىزگە مۇشۇنى پۈتۈپ، مۇشۇنىغا يا مۇۋەپپەقچۇ قىلسىلا. يەنى ئاش ئىشنىڭكى جەريانىدا، تۈگىتىش جەريانىدا مانا ئادەمگە بەزى بەك ئېغىر سەپەر قىلىدۇ، بەزى يېنىك. مۇشۇنداق ئۇ نېمە سەۋەبكە باغلىق. شۇنى بىزگە نېمە قىلىپ بەرسە، ئاشۇنداق مۇۋەپپەقچۇ قىلىپ بەرسىلە. ئى ئاللا، سىلى بولسا سەپەردە سىلى نېمە ھەمراھ. مەن ھازىر كېتىپ بارىمەن يالغۇز. ئەمما بۇ سەپىرىمدە سىلى پەقەت ماڭا نېمە ئۇ ھەمراھ. ۋە سىلى بولسا مېنىڭكى ئەھلىم ۋە مالىمدا سىلى نېمە خەلىپە. مەن مېلىمنى، بالا-ۋاقامنى سەييە قىلىپ قويدۇم. شۇ مېنىڭ ئورنۇمغا مەن سىلى نېمە ئۇ خەلىپە. سىلى ساقلىسىلا. ئەمدى مەن كەتتىم دەيدۇ. ئى ئاللا، جەزمەن مەن پانا تەلەپ قىلىمەن سىلىدىن. نېمىدىن؟ سەپەرنىڭكى ئېغىر مۇشەققەت، جاپالىق ئىشىدىن مەن نېمە قىلىمەن؟ پاناچۇ تەلەپ قىلىمەن. ئۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ بەرمىسە. ۋە يەنە پانا تەلەپ قىلىمەن سىلىدىن كۆرۈنۈشنىكى ناھايىتى ئەسكىلىكىدىن. يەنى سەپەر قىلىش جەريانىدا كىشىلەر كۆرۈنۈش، تاشقى كۆرۈنۈش جەھەتتىكى بولغان، ئىسلام دىنىمىزغا ئۇيغۇن بولمىغان ئاشۇنداق قىلىقلارنى قىلىپ قېلىشتىن نېمە قىلسىلا سىلەر ئۇنى بىزدىن ساقلىسا، مېنى ساقلىسا، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلىپ قالماي. كائابەت دەيدۇ، يەنى كائابەت دېگەن كەئب دېگەن گەپ، كەئبە دېگەن گەپ، يەنى سەت. يەنى كۆرۈنۈش، مەنزەر. شۇ مەنزەركى، يەنى كۆرۈنۈشكى سېتىدىن نېمە قىلسا، ئۇنى مېنى ساقلىسا. ۋە يۆتكىلىشنىڭكى ئەسكىلىكىدىن پانا تەلەپ قىلىمەن سىلىنىڭكى نېمىدە؟ مالدا ۋە ئەھلىدە. مەن قېلىپ قالغان مېلىمدا ۋە مېنىڭ قېلىپ قالغان بالا-ۋاقامنىڭ ئۆزىدە بىر مەن كەلگەندىن كېيىن بىر يۆتكىلىدىغان بىر ھالەت بولىدۇ. مەن بارغاندىن يا ياخشى ئىتتىم. شۇ ياخشى ھالەتنىڭكى يۆتكىلىپ، يەنە بىر يامان بىر ھالەتتە بولۇپ قېلىشتىن. مەسىلەن، ئۇنى ئوغرى بولۇپ قېلىشتىن، ماللىرىمنى ئوغرىلاپ كېتىشتىن، بالا-ۋاقالىرىمنى ھەر خىل مۇشۇنداق گۇناھ مەسىيەت قىلىپ قېلىشتىن، يا ئادەم ھۇجۇم قىلىپ، مۇشۇنداق بوزەك قىلىپ، ياكى مۇنداق بىر قىلىقتىنكى بىر ھالەتنىڭكى ئاشۇنداق ھالەتكە يۆتكىلىپ قېلىشتىن مۇنقەلەپ. مانا بۇنى يامانلىقىدىن مېنى نېمە قىلسا، مېنىچۇ ساقلىسا. مەن سىلىگە بېقىنىمەن. بۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسىلا دېگەن گەپ ئەمدى. مانا مۇشۇ دۇئانىچۇ قىلدى دەيدۇ. ۋە قاچانكى قايتسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا سەپەردىن قايتقان ۋاقتىمىزدا يۇقىرىقى دېيىلگەن، مانا ئاش گەپنىڭكى ئۆزىنى زىكىر، تەسبىھ، ئاشۇ دۇئالارنى دەيتتى ۋە زىيادە قىلىپ قويتتى. قاچان شۇ قايتقان ۋاقتىمىزدا بۇ يۇقىرىدا دېيىلگەن مانا ئاشۇ تەكبىر، ئايەت ۋە دۇئانىڭكى ئىچىگە بۇ نېمىنى زىيادە قىلىپ قويدى؟ ما گەپنى قايتقان ۋاقتىمىزدا ما تۆۋەنكى گەپنى زىيادە قىلىپ قويدىكىن، ئايىبۇنە، تائىبۇنە، ئابىدۇنە، لىرەببىنا ھامىدۇنە دەپچۇ مۇشۇنى قوشۇپ قويدى. يەنى ئايىبۇن دېگەن نېمە؟ ئابە يەئۇبۇ. يەنى بىز يانغۇچىدۇرمىز. بىز سەپىرىمىزنى نېمە قىلدۇق ھازىر؟ ياندۇق. مانا بىز تۆۋە قىلغۇچىدۇرمىز. بىز سەپەرنىڭ ئۆزىدە، سەپەر مۇشەققەت، غېرىبسىنىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ يەر بىر دۇئا قىلىشقا پۇرسەت بىر ۋاقىت. ئانداق بولغاندىكىن بىز شۇ يەردە تۆۋە قىلىپ نېمە قىلدۇق؟ سۆزلىرىگە نېمە قىلدۇق؟ قايتتۇق. ۋە بىز ئىبادەت قىلغۇچىدۇرمىز. ھەم سەپەر قىلىش جەريانىدا بىز سىلىگە نېمە قىلدۇق؟ ئىبادەتچى قىلدۇق. لىرەببىنا ھامىدۇن. بىزنىڭكى رەببىمىزگە بىز نېمە ئېيتقۇچىدۇرمىز بىز؟ ھەمد ئېيتقۇچىدۇرمىز بىز دەپ سەپەردىن قايتقان ۋاقتىدا مۇشۇ گەپنى نېمە قىلىپ قويدى؟ قوشۇپچۇ قويدى دەيدۇ يۇقىرىقىغا. ئابدۇللا ئىبن سەرجەس ياكى سەرجىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنى دېدى بۇ ئابدۇللا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى سەپەر قىلسا، مانا تەئەۋۋۇز، يەنى پاناھ تەلەپ قىلدى. نېمىدىن؟ سەپەرنىڭكى ئېغىر مۇشەققىتىدىن ۋە يۆتكىلىشنىڭكى ئەسكىسىدىن. بۇ يەردە ئەمدى سەپەرنىڭكى مۇشەققىتىدىن زادى بىلىمىز. ئۇ چاغنىڭكى ئۆزىدە سەپەر نېمىتى ئۇ؟ ھەممىسى مۇشەققەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك يول يولىدا ئۇنداق ئۇ نېمە ھوتەل، ئۇ يەردە ئاشخانا، ئۇنداق بىر ئىشچۇ يوقتى. ئۇ يەردە يەنە بىر ماڭغان پەتتىم شۇ تۆگىنىڭ يا ئېشەكنىڭ، ئاتنىڭكى يارۇنىڭ ئۈستىدە ئولتۇرتتى. ئولتۇرۇپ جاڭگال، جاڭگال شۇنداق يەردە ماڭاتتى. ھازىرقى سەپەرنىڭ ئۆزى مۇشەققەت ئەمەس، نېمە بولۇپ قالدى ھازىر؟ راھەت بولۇپ قالدى. ساياھەت. ئۆيدە جاپا تارتىپ قالدۇق. ئۆيدە بەك ئىشلەپ كەتتۇق، ئارام ئالالمىدۇق دەپ، ھازىر قانداق قىلىدۇ؟ سەپەر قىلىدۇ. ھازىر قانداق بوپتۇ ئەنە؟ دۇنيا ئاستىن ئۈستۈن بولۇپ كەتتى. ۋە يەنە يۆتكىلىشنىڭكى ئەسكىسىدىن. مانا يۆتكىلىپ، يەنى ئىنقىلاب بولۇپ، يەنى مېنىڭكى ئەھۋالىمنىڭكى بۇرۇن ياخشى ئىدى، ياخشىلىقتىن يۆتكىلىپ، ئەسكىلىك بولۇپ قېلىشتىن مەن سىلدىن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەنكى، مانا مەن بار ۋاقىتنىڭ ئۆزىدە بالا-ۋاقام ياخشى، ماللىرىم ياخشى، ئوغرانمايدىغان، ساق-سالامەت ئاشتاقتىم. ھەم مەنمۇ شۇنداقتىم. ئاندىن ئۇنىڭكى سەپەر قىلىش سەۋەبى بىلەن، يۆتكىلىشنىڭكى سەۋەبى بىلەن ئەسكى بىر ئىش بولۇپ قېلىشتىن مەن سىلدىن نېمە قىلىمەن؟ سىلدىن پاناھ تەلەپ قىلىمەن. ۋە يەنە پاناھ تەلەپ قىلىمەن، سىلدىن كېمىيىپ كېتىشنى نېمىدىن كېيىن؟ جەمئىي بولغاندىن كېيىن. مانا ھەۋر دەيدۇ، يەنى ئەسلىدە قايت. قايتتى دېگەن گەپ. ئەمدى، يەنى ھەۋر دېگەن ھارە ياھىرۇ دېگەن گەپ. مۇشۇ سەللىنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى يۆگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ھېلىقى ماي توكى مۇنداق ھېلىقى جايىدا تۇرماي، چۈگۈلۈپ كېتىدىغان مۇنداق بىر سەللىنىڭكى ئۆزىنى يۆگىسە ئۇنى ھەۋر دەيدىكەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن چۈگۈلۈپ كېتىشنى نېمە قىلغاندىن كېيىن، مۇشۇنداق جەمئىي قىلغاندىن كېيىن. مەن چىرايلىق قىلغاندىن كېيىن چۈگۈلۈپ، كېمىپ كېتىپ، مېنى ناقىس بولۇپ، بۇزۇپ كېتىشتىن مەن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەن. بۇ يەردە دېگىنى، يەنى نېمە دېگەن گەپ؟ مېنىڭكى ئىشىمنىڭكى ھەممىسىنى مەن ئايەردە جەمئىي قىلىپ، ئوبدان قىلىپ، ياخشى قىلىپ، ئاشتاق قىلغانتىم. ئۇنىڭدىن كېيىن مەن كەتكەندىن كېيىن ئۇ ئىشنىڭكى ئۆزىدىن مانا كېمىپ كېتىپتۇ، بەرىكىتى يوقاپ كېتىپتۇ، ئوغراپ كېتىپتۇ، يا بۇنداق ئىش بوپتۇ. بۇنداق بىر ئىش بولۇپ قېلىشنى مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەنكى، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلمىسىلا. ۋە يەنە پاناھ تەلەپ قىلىمەن سىلىدىن. نېمىدىن؟ مەزلۇمنىڭكى دۇئاسىنى. مەن مەزلۇمنىڭكى ماڭا قىلىپ قويغان ئاشۇنداق دۇئاسىنىڭكى ئۆزىدىن مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەنكى. ۋە يەنە مەنزەرنىڭكى، يەنى كۆرۈنۈشنىڭكى ئەسكىسىدىن ئەھلى ۋە مالدا. مېنىڭ بالا-ۋاقام ۋە مېلىمدىكى بولغان كۆرۈنۈشنىڭكى ناھايىتى ناچار، ئەسكى بولۇپ قېلىشتىن مەن سەپەر قىلىپ كەتكەندىن كېيىن يۆتكىلىپ، بۇنىڭدىن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەنكى، ھەرگىز بۇنداق بىر ئىشنى چۇ قىلىپ بەرمىسىلە دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە مانا پاناھ تەلەپ قىلىش جەھەتتە مانا ما دۇئانى قىلدى. ئەمما ئىجابىي تەرەپتىن ئاۋۇيەتتە دېگەندەك تەكبىر ئېيتتى، ئايەتنى ئوقۇيتتى، ئۇندىن كېيىن ئۇ دۇئانىچۇ قىلىتتى. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە ھەۋلە بىنتى ھەكىم رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ھەۋلە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. بىر ئادەمكى چۈشسە بىر جايغا. نەزەلە يەنزىلۇ مەنزىل. بۇ ئىسىم زامان ۋە ماكان. يەنى ئۇ ئادەم بىر چۈشىدىغان جايغا بىر چۈشسە. مەيلى نەگە چۈشسۇن. مەن ئۆيگە كىرىپ، مېھمان بولۇپ چۈشەمدۇ، ئۆيگە كىرەمدۇ بىر ئادەم ئۆيگە. يا ئىشقىلىپ بىر يەرگە چۈشىدىغان بىر ئىش بوپتۇ. يەنى چۈش دېگەندىن ئاسماندىن يا تۆپە تەرەپتىن پەسكە ئەمەس. ياكى ئېشەكتىن ياكى ئاتتىن پەسكە چۈشۈش ئەمەس. مەن ئۇ ئادەم ئايەردە ئازراق بولسىمۇ تۇرىمەن. ياكى زىياپەت كېپتۇ، ياكى مېھمان كېپتۇ، يا بىر ئادەم ئۆيگە كىرىپتۇ، بۇ نېمە بولدى؟ چۈشتى دەيدۇ ئەمدى. مانا چۈشۈپ قانداق بىر ئۆيگە مۇشۇنداق چۈشۈپ، ياكى بىر ئىش ئاشۇنداق بولۇپ، يا بىر شەھەرگە كېپتۇ، ئۇ شەھەرگە كېپتۇ، يا بىر يەرگە كېپتۇ، ئاشۇ يەردە بىر مەزگىل تۇرماقچى بوپتۇ. مانا شۇ قېتىم، تۇنجى قېتىم ئۇ ئادەم دېسە، نېمە دېسە، ئەئۇزۇ بىكەلىماتىللاھى تاممەتى مىن شەررى ما خەلەق دەپ، مانا مۇشۇ گەپنى دەپ قويسا، زەرەر قىلمايدۇ ئۇ ئادەمگە ھېچقانداق بىر شەي. ھەتتاكى مانا ئۇ ئادەم ئۆزى كۆچكەن، ئۆزىنىڭكى ئاشۇ چۈشكەن يېرىدىن، ئاشۇ چۈشكەن يېرىنىڭكى ئۆزىدىن كەتكەن قەدەر ئۇ ئادەمگە ھېچقانداق بىر شەي زەرەرچۇ قىلالمايدۇ، دېدى. مانا پانا تەلەپ قىلىمەن ئاللانىڭكى مانا سۆزلىرى. ئاللانىڭكى سۆزلىرىدىكى كامىل، مۇكەممەل، ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن شۇ سۆزنىڭكى ھۆرمىتى بىلەن مەن ئاللا تائالادىن نېمە قىلىمەن؟ مانا پانا تەلەپ قىلىمەن. نېمىدىن؟ ئاللا ياراتقان نەرسىنىڭكى يامانلىقىنىڭكى ئۆزىدىن. يامانلىقىدىن مەن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. ئەمدى بۇ يەردە ئاللانىڭ كەلىمىلىرىدە، ئاللانىڭ كەلىمىلىرى قاۋۇ قۇرئانى كەرىم. ياكى بولمايدۇ ئاللا تائالانىڭ بۇيرۇق، ئانى قىل، مانى قىل دېگەن، مانا ئانى قىل، مانى قىلما دېگەن ئاش ئىشنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ ئاللانىڭكى كەلىمىلىرى بولىدۇ. سۆزلىرى بولىدۇ. بۇ سۆزنىڭكى ئۆزى نېمە؟ ئەڭ كامىل، مۇكەممەل بولۇپ، ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن سۆزلەر. مانا مۇشۇ سۆز بىلەن ئاش ئاللا تائالا ياراتقان نەرسىنىڭكى ئىچىدىكى، نىڭكى يامان نەرسىنىڭكى يامانلىقىدىن مەن پاناھچۇ تەلەپ قىلىمەن دېگەن نېمە ئۇ؟ دۇئا ئەمدى. مانا مۇشۇنى دېسە، ئۇ ئادەمگە مەن ئاش چۈشكەن ئورۇندىن كەتكەن قەدەر ھېچقانداق بىر نەرسە زەرەر قىلمايدىكەن، ئۇ ئادەم ئۇ يەردە ئاغرىپ قالمايدۇ، ساقسىز بولۇپ قالمايدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە ئوغرىغا ئۇچۇشۇپ قالمايدۇ، پۇلنى ئوغرىغا بەرمەيدۇ. ساق-سالامەت ئاشۇنداق قايتىپچۇ كېتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ مانا ئاشۇنداق بىر يەرگە چۈشسەك، مانا مۇشۇ دۇئانىكى ئەئۇزۇ بىكەلىماتىل تاممەتى مىن شەررى ما خەلەق. مانا ئىككى ئېغىز گەپ. مانا مۇشۇنى دېسەك، ئىنشائاللا، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دېگەن سۆزى بىلەن بىزگە ھېچقانداق بىر زەرەرچۇ ئۇ يەرچۇ يەتمەيدۇ. مانا بۇ نېمە ئۇ ھالەت؟ بۇ بىر ۋاقىت بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ دۇئانىچۇ قىلىڭ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىكىن، كېلىپ دېدى، يا رەسۇلاللا، ما لەقىتۇ مىن ئەقرەبىن لەدەغەتىن بارىھەتە. مەن ئۇچقۇچالمىدىم مەن، بىر چاياندىنكى چاقتى ئۇ چايان مېنى ئۆتكەن كېچە. مەن ئالدىن كېچە مېنى بىر چايان نېمە قىلغان، چاققان. شۇ چاياننىڭكى ئۆزىنى ئىزدەپ يۈرۈپ، مەن ھازىر ئۇچقۇچام تاپالمىدىم. تاپقان بولسام ئۇنى ئاپىرىپ ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلىۋاتىتتىم دېگەن گەپ. ئەمدى ئىسلام دىنىمىزدا ھايۋاناتلارنىڭكى ئىچىدىن نەدە كۆرسە، مانا ئۆلتۈرۈشكە رۇخسەت قىلىنغان بىر قانچە ھايۋان بار. شۇ نېمە جانلىقلار بار. ئۇ قاۋۇ يىلان، مەسىلەن، شۇ يەنە چايان دېگەنىدەك، مانا مۇشۇ يەردە غالجىر ئىش دېگەنىدەك ئاشتاق بىر نېمە بار، ھايۋانلار بار. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۆلتۈرسىچۇ بولىدۇ ئەمدى. چۈنكى زەرەرلىك بولغاندىكىن. دېگەندىكى پەيغەمبەر دېدى. ئەما لەۋ قۇلتە ھىنە ئەمسەيتە. ئاگاۋۇ، ئەگەر سەن كەچقۇرۇن قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن تۆۋەنكى گەپنى دېگەن بولساڭ ئىدىم. ئۇ قاۋۇ، ئەئۇزۇ بىكەلىماتىل تاممەتى مىن شەررى ما خەلەق دېگەن كەچقۇرۇندا مەن مۇشۇ گەپنى، مۇشۇ دۇئانى دېگەن بولساڭ، ساڭا ھېچقانداق بىر زەرەرچۇ نەرسىچۇ قىلمايتتى. نە چايان چاقىدىغان، يىلان چاقىدىغان، مانا شۇنداق ئوغرى يانچۇقچى ۋە ھاكازا ئۆيگە باستۇرۇپ كېلىدىغان دېگەندەك ھەم چۈشۈڭدە ھەر خىل قاملاشمىغان چۈشنى كۆرىمىز، كۆرگەندەك، مانا زەرەر چۈشنى كۆرگەندەك دېگەن ئىش ساڭچۇ بولمايتتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم، مانا ئاخشىمىنىڭكى ئۆزىدە ماڭا بىر زەرەر، بىر نەرسە كەلمىسۇن دېسەك، مانا ئەڭ ئاددىيسى پاشىدەك. ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن يۇقىرىراق بىر نەرسە، قانداق بىر زەرەر كەلمىسۇن دېسەك، مانا ئەئۇزۇ بىكەلىماتىل تاممەتى مىن شەررى ما خەلەق دېگەن دۇئانى ئوقۇپ ياتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن؟ ھېچقانداق بىر زەرەرچۇ يەتمەيدىكەن. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى بولسا بىر سەپەردە بولسا، ۋە ئەسھەرە، بىر ئەتىگەندىچۇ سەپەر قىلىپ قالسا، يەنى ئەتىگەندە سۆردى، سەھەردىكى ۋاقىتتا. ئەمدى سۈبھى دېگەن، ساباھ دېگەن تاڭ ئاتقان ۋاقىتتىن باشلاپ كۈن چىققان قالغان ۋاقىتنىڭكى ئۆزى بۇ ساباھ بولىدۇ. مانا تاڭ يورۇشتىن سەل ئالدىدىكى ۋاقىت نېمە بولىدۇ؟ سەھەر بولىدۇ. مانا بىر ئادەم سەپەردە بولسا، سەپەرنى نېمىدە قىلىش كېرەك؟ ئەتىگەندە قىلىش كېرەك. بۇ نېمە؟ ئۇ ئەپزەل. بۇ نېمە؟ ئۇ ياخشى. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. نېمە دەيتتى؟ سەمىئە سامىئۇن بىھەمدىللاھى ۋە ھۇسنى بەلائىھى ئەلەينا. رەببەنا ساھىبنا ۋە ئەفزىل ئەلەينا ئائىزەن بىللاھى مىنەن نار دېگەن مانا مۇشۇ دۇئانى شۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. مانا ئاڭلىدى بىر ئاڭلىغۇچى ئاللاغا ھەمد ئېيتقانلىقىنى. يەنى بىر ئاڭلىغان بىر زات يا پەرىشتە ياكى مانا ئاللاغا ھەمد ئېيتقانلىقىمىزنى، يەنى بىز ئاللاغا بىز ھەدە ھەمد ئېيتتۇق. بۇنى ئاللا نېمە قىلدى؟ نېمە بۇ ئادەم، بۇ ئاڭلىغۇچى شۇ، بۇ ئاڭلىدى. ۋە ئاللانىڭكى بىزگە گۈزەل سىنىغىنىكى ئۆزىنىمۇ ھەم نېمە قىلدى؟ ئۇنى بىر ئاڭلىغۇچى شۇ ئاڭلىدى. بىزگە گۈزەل، مۇشۇنداق نېمەت، مۇشۇنداق تېنىمىز ساغلام، سەپەر قىلىدىغان مۇشۇنداق بىر شارائىت، مۇشۇنداق بىر ئىمكانىيەتنى نېمە قىلدى؟ بىزگە بېرىش ئارقىلىق ئاللا تائالا بۇ بىزنى نېمە قىلدى؟ سىنىدى. مانا بۇ سىناشنىڭكى ئۆزىنى مانا ئۇ بىر ئاڭلىغۇچى نېمە قىلدى؟ ئۇنى ئاڭلىدىكى، مانا ئاڭلاپ، مانا مۇشۇنداق ئاڭلىدى. يەنى بىز مۇشۇنداق ئاڭلاپ، مۇشۇنداق قىلىپ بەر دېمەكچى ئەمدى. ئانداق بولغاندىكىن، ھەي بىزنىڭ رەببىمىز، ساھىبنا، بىزگە ھەمراھ بولسىلا. ساھەبە يۇساھىبۇ مۇساھەبەتەن، سافەرە يۇسافىرۇ بابىدىن چىققان بۇ نېمە ئۇ ئەمىر. ئانداق بولغاندىكىن بىزگە نېمە بولسا سەپەر جەريانىدا بىزگە ھەمراھ بولسىلا. بىز ھەمد ئېيتتۇق، بىزنىڭكى، بىزنى مۇشۇنداق سەپەر قىلىشقا مۇۋەپپەق قىلىپ، بىزنى مۇشۇنداق چىرايلىق ئىشلار بىلەن سىناشنىڭكى ئۆزى قانداقكى يامان ئىشنى، خاتا، ئاشۇنداق مۇسىبەت دەپ كەلسە، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىنساننىڭكى تەبىئىتى ياقمايدىغان ئاشۇنداق قىيىنچىلىق، ھەر خىل ئاشۇنداق ئېچىنىش ئەھۋالىنى سىناق دەيمىز. شۇنىڭدەك يامان ئىشنى قىلدۇرۇش ئارقىلىق قىلىشنى، مانا ئاللا بېرىش ئارقىلىق سىنىغاندەك، ياخشى ئىشنى بېرىش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ئاللا سىنايدۇ. يەنى ئۆيىمىزنى كەڭرى قىلىپ بېرىدۇ، ھەممە نەرسىمىز ناھايىتى ئوبدان قىلىپ بېرىدۇ، مانا پۇلىمىز بار قىلىپ بېرىدۇ، بىر ئادەم ئېھتىياج چۈشمەيدىغان قىلىپ بېرىدۇ. بۇ يەردە ئۇنداق قىلىشى ئۇ بىر سىناق ئۇ. يەنى مۇشۇنى مەن ئۇ ئادەمگە بەرسەم، ئۇ ئادەم قانداق قىلالايدۇ دېمەكچى ئەمدى. ئانداق بولغاندىكىن، مۇشۇنداق قىلغاندىكىن، يا ئاللا بىزگە مۇشۇ سەپەر جەريانىدا بىزگە نېمە بولسىلا، ھەمراھچۇ بولسىلا. ۋە بىزگە ئاللا تائالا بىلەن دوزاختىن پانا تەلەپ قىلىدىغان بىر ئىشنى بىزگىچۇ نېمە قىلىپ بەرسە، بىزگە زىيادە قوشۇپ بەرسىلە، دەيدۇ ئەمدى. يەنە قوشۇپ بەرسە، بىزگە بىر پانا تەلەپ قىلىشنى ئاللا بىلەن دوزاختىن. يەنى ئاللا بىلەن دوزاختىن پانا تەلەپ قىلىدىغان بىر خۇسۇسىيەت، بىر خىل ئىقتىدار، بىر خىل مانا ئۇنتۇلۇپ قالماي ئەسلەپ تۇرىدىغان، دۇئا قىلىپ تۇرىدىغان بىر خىل ھالەتنى بىزگىچۇ بەرسىلە دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئائىزە دېگەن ئىسىم پائىل، ئازا يەئىزۇدىن چىققان. لېكىن بۇ يەردىكى ئائەزە مەسدەر مەنىسىدە. يەنى ۋە ئەفزىل ئەلەينا ئىيازەن بىللاھى مىنەن نار. يەنى ئاللا بىلەن دوزاختىن پانا تەلەپ قىلىش دېگەن ئىشنى بىز سىلىنىپ زىيادە قوشۇپ بەرسىلە. بىزگە ئىنئام قىلىپ بەرسىلە دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ سەپەر قىلىپ، ئەتىگەن سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. بىز مۇشۇ دۇئانى، مانا بۇ دۇئانىڭكى نېمىسى يا دەپ مۇشۇنداق قىلساق، بۇمۇ نېمە ئۇ ياخشى. ۋە يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى يانسا بىر غازاتتىن ياكى ھەجدىن ياكى ئۆمرىدىن يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ يانغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇ بىر نېمە ھالەت، ئۇ بىر ۋاقىتتا بولىدۇ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ تەكبىر ئېيتتى، ھەر قانداق زېمىندىن ئېگىز يەرگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا تۈز يەرگە مېڭىپ، شۇنداق ئېگىز يەرگە بىر چىقتى. يەنە پەسلىدە يەنە ئېگىز يەرگە چىققان ۋاقتىدا ھەر قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇ يەردە تەكبىرچۇ ئېيتتى. ئۈچ قاتار تەكبىر ئېيتتى. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ دەيتتى. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. آيبون تائبون عابدون ساجدون لربنا حامدون. صدق الله وعده ونصر عبده وهزم الأحزاب وحده دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مەيلى ئۇرۇشتا بولسۇن، مەيلى ھەجدە بولسۇن، مەيلى ئۆمرىدە بولسۇن، ئۈچ قاتار قايتقان ۋاقتىمىزدا ئۈچ قاتار تەكبىر ئېيتىپ، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىپ قوياتتى، قىلىتتى دەيدۇ ئەمدى. بۇ ئادەتكەن. مانا ئاللادىن يالغۇز بولغان ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھچۇ يوق. ئۇ ئاللانىڭ ھېچقانداق بىر ئورتىقىچۇ يوق. ئۇ ئاللا ئۈچۈندۇر پۈتۈن مۈلك. پۈتۈن نەرسىنىڭكى نېمىسى، ئىگىسى كىم؟ ئاللا. مانا بۇ ئاللا دەيدۇ. مانا ئاللا ئۈچۈندۇر پۈتۈن ماختاش. مانا مۇشۇ يەر شارىدىكى مەۋجۇدات ئالىمىدىكى مۇشۇ بىر-بىرسىنى داڭلاپ، ۋاي ئانداقكەن، مۇنداق دېگەن دەپ داڭلىغاندىكى ھەممىسى كىم ئۈچۈن خاس؟ ئاللاغا خاس. ئاللا مانا داڭلانغۇدەك ئۇ نەرسىنى ئۇ كىشىگە بەرمىسە، ئۇ نەرسىگە بەرمىسە، ئۇ ئۆزىگە بولالامدا؟ بولالمايدۇ. مانا ئاللا تائالا ھەر قانداق شەيئىنىگە كۈچ يەتكۈزىدۇر. ئائىبۇن، ئابە يائىبۇ دەيدۇ، ئەسلى ئائىبۇن دېگەن گەپ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە غەيرىي قىياسقا ئاساسەن ئائىبۇن. ئەسلى قىياس ئائىبۇن دەپ كېلىش، قائىمۇن دېگەندە. ئۇنداق كەلمەي، ئائىبۇنمۇ دەيدىغان ئىشمۇچۇ بار ئەسلىگە بىنائەن. بىز قايتقۇچىدۇر. بىز مانا سەپىرىمىزدىن قايتتۇق. تۆبە قىلغۇچىدۇرمىز بىز. يەنى ئايەتتە دېگىنىمىزدەك سەجدە قىلدۇق بىز. بىزنىڭكى رەببىمىزغا نېمە قىلغۇچىمىز بىز؟ ھەمد ئېيتقۇچىمىز بىز. مانا ئاللا تائالا ئۆزىنىڭ ۋەدىسىنى نېمە قىلدى؟ راست قىلدى. مانا مۇشۇنداق دۇئا قىلىپ، مۇشۇنداق قىلغان بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سىلىنى سەپەرگە تىنچ-ئامان بېرىپ، كېلىپ، مەن ئائىلەڭلار بۇ بالا-ۋاقاڭنىڭكى ئۆزىنى پۇل-مېلىنى ئۆز نېمە قىلىپ، مەن ئۆزۈم كېپىل بولۇپ مۇشۇنداق ساقلاپ بېرىمەن دېگەنتى. بۇ ۋەدىسى نېمە بولدى قارىساق، مانا ھەممىسى ساقكەن. بۇ ۋەدىسى راست بولدى. ۋە ياردەم قىلدى ئاللا تائالا ئۆزىنىڭكى نېمىسىگە؟ بەندىسىگە. ۋە ئۇرۇشتا قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، غازاتتا قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋە يەنە مەغلۇپ قىلدى. مانا ئاللا تائالا مانا ئەھزابنى ئۆزى يالغۇز. مانا ئەھزاب دېگەن نېمە؟ ھىزبۇننىڭ جەمئىيسى. ھىزبۇن دېگەن نېمە گەپ؟ بىر قانچە جامائەت، بىر قانچە گۇرۇھ بولدى، گۇرۇھ ئىنسان، گۇرۇھ، يەنى ئەڭ ئاز ئۈچ-تۆت ئىنسان بىر يەرگە كەلگەن بولسا ھىزب بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ھىزبنىڭ جەمئىيسى ئەھزاب. بۇ يەردە ئەھزاب دېگەن نېمە؟ خەندەك ئۇرۇشى. خەندەك ئۇرۇشىنىڭكى ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، مانا بىر قانچە يىلدىن كېيىن، تۆتىنچى يىلىغۇ دەيمەن. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا مەككە مۇشرىكلىرى، ئاش قۇرەيش قەبىلىلىرى ئۆزىنىڭكى ئەتراپىدىكى بولغان قەبىلە مۇشرىكلارنىڭ ھەممىنى توپلاپ، يەھۇدىي ۋە يەھۇدىينىڭكى ئەتراپىدىكى بولغان قەبىلىلەرنىڭ ھەممىنى بۇ توپلاپ، ھەممىسى ئىتتىپاق تۈزۈپ، ھىزىب بولۇپ، شۇنىڭ بىلەن بىر ئۆلگۈچىلەر مەدىنەگە باستۇرۇپ كىرىپ، ئاشۇلارنى ھەممىنى ۋەيران قىلىۋاتىمىز، تۈپ يىلتىزى قۇرۇتۇۋاتىمىز دەپ، مانا ئىتتىپاق تۈزەپ، بۇ ھۇجۇم قىلغان. مانا بۇ ھۇجۇمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇ ئۇرۇشنى؟ مانا ھىزب دەيدۇ. ئەھزاب دەيدۇ. خەندەك ئۇرۇشىمۇ دەيدۇ ئەمدى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قولىدا ھېچنېمە يوق. قورال نېمىسى ناھايىتى ئاز. ئۇنىڭ قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە تۆۋەن. تېخى يېڭىدىن پەيدا بولغان، يېڭىدىن تەرەققىي قىلىپ بىخ ئۇرۇۋاتقان بىر دۆلەت. ئۇ يەردە نە ئىقتىسادىي، نە قورال كۈچى تېخى ئاز. ئەسكىرىمۇ ئاز ئەمدى. ئەمما ئۇنىڭچۇ؟ ئۇنىڭكى شۇنداق كۈچى ناھايىتى كۈچلۈك، قورالى كۈچلۈك، مانا ئادىمى رەسمىي چېنىقىپ ئەسكەر بولغان ئاشۇنداق نېمىلەر ئەسكەردە. بۇ قانچە ئون مىڭ. مانا ئاشۇلار ھەممىسى مەدىنە ئەتراپ قورشاپ كىرىپ يوقچۇ قىلىمىزچۇ دېگەنتى. دېگەندىن كېيىن ئاللا تائالا مانا ئۇ يەرگە نېمە قىلدى؟ بىر قۇژۇن، بىر شامال چىقىرىش ئارقىلىق ئۇلارنى تىرە-پىرەن قىلىۋەتتى. مانا ئاللا ئۆزىچۇ، ئۇلارنىچۇ مەغلۇپچۇ قىلدى دەپ، مانا ئۇرۇشتا يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ گەپنى دەيتتىكى، مانا شۇ ئۇرۇشتا يانغان ۋاقىتتا مۇشۇ گەپنى دەپتۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز جىھاد قىلىپ، مانا جىھادنى غەلىبە قىلىپ، مۇشۇنداق يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ مۇشۇ دۇئانى ۋە ئۇنىڭدىن باشقا ياكى ھەج، ياكى ھەج، ياكى ئۆمرە قىلىپ قالغاندا مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ۋە يەنە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. قىچىدى پەيغەمبىرىمىز، دۇئا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھزاب كۈنى مۇشرىكلارنىڭكى زەرىرىگە نېمە قىلدى؟ دۇئا-ھەيبەتچۇ قىلدى. دۇئا-ھەيبەت قىلىپ دېدىكى، اللهم منزل الكتاب، سريع الحساب، اللهم اهزم الأحزاب، اللهم اهزمهم وزلزلهم، وزلزلهم دەپ، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلدى دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەي ئاللا، ھەي كىتابنى چۈشۈرگۈچى بولغان زات، ھەي ھېساباتى يەنە ھېسابلاپ ئېلىشى ئىشتىك بولغان نېمە؟ زات. ھەي ئاللا، مەغلۇپ قىلسىلا بۇ نېمىنى، ئىتتىپاقداش قوشۇننى. ئەھزاب. ۋە ئى ئاللا، بۇلارنى مەغلۇپ قىلسىلا، ۋە زەلزىلھۇم، ئۇلارغىچۇ يەرنى تەۋرىتىۋاتسىلا. مانا ئۇلارنىڭ تۇرۇۋاتقان يېرىنى يەرنى تەۋرەپ، تېگىدىن ئازاب ئوقۇبەت قىلىپ، مانا ئاشۇنداق ۋەيرانچۇ قىلىۋاتسىلا دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ دۇئانى، مانا دۈشمەنگە ئۇچراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆزىنى سەل ئاجىز كۆرۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ دۇئانىچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن، مانا بىر ئادەم، مانا بىر قوشۇن ياكى بىر دۆلەت، ئىسلامىي دۆلەت ئۆزىنىڭكى قوشۇنىنى ئەۋەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە قوماندان ياكى خەلىپە يا ئەمىرنىڭكى ئۆزى مانا مۇشۇ دۇئانى قىلسىچۇ بولىدۇ. مانا شۇ دۇئانى قىلىش ئارقىلىق نېمە قىلىش كېرەك؟ ئۇرۇشچۇ قىلىش كېرەك. بۇ ئۇرۇش قىلىشنىڭكى نېمىسى بۇ؟ ئادابى ئەمدى. ئابدۇللا ئىبن بۇسر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، چۈشتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ ئاتامغا ئۆيگىچۇ چۈشتى. مېنىڭ ئاتامنىڭ ئۆيىگىچۇ كەلدى. كەلگەندىكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يېمەكنى ۋە ۋەتبەتنى، يەنى ۋەتبەت دەيدۇ، ۋەتبەت دېگەن گەپ ئەسلى دەسسىدىغان، يەنى خورما. ئەسلى رەتبەت دەپ بەزى نۇسخىلاردا ئاشۇنداق دەپ بار، لېكىن ۋەتبەت دەپمۇ باركەن. ۋەتبەت دېگەن بىر قاچا. بىر خورما بىر نەرسە قىلىدىغان، سەي كۆكتات بىر نەرسە قويىدىغان بىر قاچا ئىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېمەك ئىچمەكنى قويۇپ، شۇڭا مېۋە چېۋىلەرنى نېمە قىلدۇق، خورما بىر نەرسىنى ئەكەلدۇق. ئېرى قىلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن يېدى. ئاندىن كېيىن كەلتۈردى خورمىنى. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ يەردە ۋەتبەت دېگەن گەپنىڭكى ئۆزى ۋەتىئەت. يەنى بۇ، يەنى خورمىدىن باشقا بىر مېۋە چېۋە ئوخشايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىر خورمىنى نېمە قىلىندى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مېنىچۇ كەلتۈرۈلدى. ياكى ۋەتبەت دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى تائام، يېمەك، ئىچمەك. بۇ چاغنىڭ ئۆزىدە ۋەتبەت دېگەن گەپ، بۇ ھېلىقى مۇشۇ سۈت سېغىپ، قاچىلاپ قويىدىغان بىر قاچىنىڭكى ئىسمى ۋەتبەت ئىكەن. يەنە بىر يېمەكنى ئەكەلدۇق، شۇنىڭ بىلەن بىرلىكتە سۈتنى ئەكەلدۇق. سۈت قاچىنى. ئاندىن كېيىن خورمىنىچۇ كەلتۈرۈلدى. خورما ئەكەلدۇق. بېرىتى پەيغەمبەر يەيتتى بۇ خورمىدىن. ۋە تاشلايتتى ئۇرۇقچىسى ئۆزىنىڭكى ئىككى بارمىقىدا. ئىككى بارمىقىدا خورمىنى ئېلىپ، ئىككى بارمىقىدا ئېلىپ، ئۇرۇقچىسىنى تاشلايتتى. ۋە جۇغلايتتى پەيغەمبەر ئىشارەت بارمىقىنى ۋە ئوتتۇرا بارماقنى. نېمە قىلدى؟ ئۇنى جۇغلايتتى. يەنى ئوتتۇرا بارماق بىلەن ما ئىككىسىنى جۇغلاپ، ما نېمىنى مۇنداق ئالىدىكەن-دە، خورمىنى مۇنداق نېمە قىلىپ، مۇنداق نېمە قىلىپ. ئەمدى بۇ گەپنى دېيىش نېمە ئىش بولىدۇ؟ ئەسلى شۇنداق قىلىدۇ ئادەم. بۇنى دېيىشى ما بولغان ۋەقەنىڭ ئۆزىنىڭ رەسمى بولغان، مەن بۇنى ئۇنتۇلۇپ قالمىغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىش بولغان دەپ مۇشۇ گەپنى شۇ دەپ قويدى ئەمدى. ۋە يەنە بىر رىۋايەتتە پەس قىلتى پەيغەمبەر تاشلايتتى ئۇرۇقچىنى. مانا ئۆزىنىڭكى ئىككى بارمىقىنىڭكى دۈمبىسىدە، ئۇ ئىككى بارماق قالدى، مانا ئىشارەت بارماق ۋە ئوتتۇرا بارماق. ئوتتۇرا بارماق بىلەن ئىككىسىنى ئېلىپ مۇنداق، يەنى مۇنداق ئالىدىكەن ياكى ئۈچ قولى مۇنداق قىلىپ ئالىدىكەن. ئېلىپ بۇنى شۇ مۇشتاق نېمە قىلدى، تاشلايتتى. ھەتتا شۇ بولغان ۋەقەنىڭ ئۆزى شۇنداق يادىمدا باركى، ھەتتا خورمىنى يەپ، خورمىنى تاشلىغان ۋاقتىمىزدا قايسى بارماق بىلەن تاشلىغان بۇ يادىمدا بار دېمەكچى. يەنى بۇ گەپ ئەمدى. ئاندىن كېيىن كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىچىملىكنى. ئۇنى نېمە قىلدى؟ ئىچتى. ئىچىپ دېدى، مېنىڭ ئاتام ۋاھالەنكى تۇتقان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا تۆگىسىنىڭكى يۈگۈنىنى، لىجام، لۇجام دەيمىز. يەنى نوختىسىنى. نوختىسىنى تۇتۇپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ دېدى. نېمە دېدى؟ ئۇدئۇ لەنا. يا رەسۇلۇللا، بىزگە دۇئا قىلىپ قويسىلا، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللاھۇممە بارىك لەھۇم فىما رەزەقتەھۇم ۋەغفىر لەھۇم ۋەرھەمھۇم دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلىپ قويدى، دەيدۇ. يا ئاللا، ئۇلارغا نېمە قىلغىن؟ سەن رىزىق قىلىپ بەرگەن ئاشۇ نېمەتلەرگە نېمە قىلغىن؟ بەرىكىتىنى بەرگىن. ئۇلارنىڭكى گۇناھىنى مەغپىرەت قىلغىن، ئۇلارغا رەھىم قىلغىن دەپ، مەن مۇشۇ دۇئانى شۇ قويدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزمۇ، يەنى بىر يەرگە بېرىپ، ئاشۇنداق زىياپەت بولۇپ، زىياپەتنىڭكى ئىگىسى مۇشۇنداق دۇئا قىلىپ قويسا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن مۇشۇ دۇئانى قىلساق نېمىچۇ بولىدۇ؟ بۇ بىر خىل نېمە؟ ھالەت. مەن شۇ ۋاقىتچۇ بولىدۇ. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ دۇئانى قىلىشىمىزمۇ ئۇ بىر نېمە؟ ئۇ بىر سۈننەت. ئۇ بىر ئاداب. ئۇ بىر ئاداب. مەن مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.